سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي باستدالو زيناتات ابدي مارك حجونا مونغ ايرتراويان قچت مقطامه مغلاصو اب ايرترا هوسبيتال برهان عيني حبلا مطبحتي يغصل مهلاو اب تግራይ تمزابلت معراب تግራይ بسنكطمت هيوتم مسانا محبارو قصري قدايات من قطقاط مدر موروكو موساخون اب يوكرين كواغا صنح بريطاناوي عسكرينو اماي مركبو مرمرا يغبرلو مهلاو محبارون كالن زتقالك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كتوقون بخبري يعدمكم أبرز كتما هجر دنمارك كوبنهاجن مستي دقفتن ايتي ابيرترا زلو مريحين الزدالو ومدبز التحاز قجت كم زقات امن حمسان حموشتن سباتها بتحت قيده كم زاتو انت قاليصو مسرت صبصاب مع كان زينا دنمارك دقفتن ايتي ابيرترا زلو مريحنت بعاليه كايدو لابز نبر بوتا انصارتي بدقفت استدالو ومدب زخوني ايرتراوين سلفنياتات سلامو سلف وديبم نتمدب يقاومو كانت نبرو هندبت بوليس بحيلي كمل سما بزفتنو الاوان تعقرقر كم زقات امن حمسان حموشتن سبات دما بتحت قيده كم زاتو مع كان زينا دنمارك سبسيبان بوليس دنمارك بالعتم سلامو سلف زكايد زنبرو يتراويان زنبع غاز كم زتكوسون اب تتزرغي حزو فيديو تاتير ابز حلف سومن اب اسرائيل قدمي دما اب كندا شودنن اب زنبره بدغفت استدالو مدبات امونغو دغفتن نتياب يترا زلو مريحنا زقاوم يتراويان دحرز تفطر عغرغر بزحات تغوديهم كم دما بتحت قيده خاتو ترايم نيرم يوم تقاومت تياب يترا زلو مريحنا تياب استفلاليا كتماتات يوروبان امريكان كومون اب اسرائيل زكايد بهلاو فيستيفالات يرترا نتياب يترا زلو مريحنا بوليتيكاو بروباغاندان كمنጭ ገንዘብን ኮይን ይያገልገላሉ በመባልዮም ዝቃወምዎ ሰመዚ ኤርትራን ደገፍትን ግን እቲ ፌስቲቫላት ንባህላውን ማሕበራውን ውህደት ህዝቢ ኤርትራ ዘደንፍዕ ይኽብልዮም ዝማጎቱ ካልእ ምዚያ ሞንጎ ኤርትራውያን ዝረዘሎ ግጭት በዘተሓዝ ንስድራቤተይን ደቀይን በኤርትራውያን መጥቃዕቲ ወሪድዎም ክብል ክሰ አቅሪቡ ዝነበረ መከተል ከንቲባ ከተማ ተል አቪቭ እስራኤል ዝኾነ ሃይም ጎረን እቶም ኣብቲ ሃገር ዝቕመጡ ኤርትራውያን ከምቲ ኣብ ዝሓለፈ ቀዳም ዘጋጠመ ግጭት ንኽደግሞ ይዳለዉ ኣለዉ ድሕሪ ምባል ንዓይ ከምኡ ድማ ንፖሊስ በፂሕዎ ብዘሎ ሓበሬታ ኣብቲ ከባቢ የእማንን አባትርን የዳለው አለው ክብል ያጠንቂቆ ንሱ ወሲኹ ፖሊስ ናይተ ከተማ በርከት ዝበሉ ወለንተኛታት ተጸምቢሮም ከም ዘለውን ከምቲ በቀዳም ዘጋጠመ ግጭት እንድሕር አጋጢሙ ድማ ፖሊስ በዝሕ ዘለዎም ንዓበኛታት ንኽሕዝ መደብ አለው ኢሎ ከም ዝፍለጥ እዚ ምክትል ከንቲባ ናይተ ከተማ ካብቶም ስደተኛታት ካብታ ሃገር በቆልጦፍ ክስጎጎ ዝደልዩ አኽራሪ የመናዊ ክንፍ ፖለቲካ ዝኽተሉ ፖለቲከኛታት እዩ اب ايرترا اب هوسبيتال برهان عيني ناي حبلا مطبحتي كيت كم زلو تغليصو كم زفلت اموكس هوسبيتال برهان عيني مس امريكاويان غوجل حكايم هيمالايا كاتاراكت بروجكت بمتحبار كاب سلسته مسكرم جميرو مطبحت حبل عيني يكيدالو بتمدب ناستات حد شح زيغاتات مطبحت كيد وطن كم زلو زحبره ميديكال دايركتور موكس هوسبيتال برهان عيني دكتور كحساي فصحاتيون اب ايرترا نمجمتا غزيو زخونه ناي كورنيا وي مستيات عين مسغار كم زكيد ونغليصو غون زي امونغو ابالات موكس هوسبيتال برهان عينن اتم امريكاويان كيلاتات حكمنا عينن تمكرون فلطتن ناي ملوات مدب كم زلو بتوسخ حبيرو ازي 12 ابالات زركبو غوجل حكايم نمجمرتا غزي اب 2019 اب ايرترا مصيو نشحن 400 زيغاتات مطبحت زكايده خوينو ابزناي حج عدوت دما ناستات حد شحناي حبلا نلعل 10 دما ناي كورنيا مسغار مطبحتي كغبر مخانه تغليصو نتن خلت عمل زغصله كينا تግራይ نمززام ابريتوريا دحرز تفرم وعل سلام استا 600 كاب معراب تግራይ استفناقلو زيغاتات بسنق طميت هيوتم كمسانو نايتكلل معكنات حبيرن اتم قداي طميت حصانات دق انستين شماغلتاتن كم زركبومون تغليصلا اب تግራይ بسنكتن خلت عمتات زغصله كينات مليونات كبيت نبرتم كفناقلن تصباي ترديت كخونن يم تقديدم كاب قرب وانات حيزغن اتنسؤنات تباهيلو كوهب صنح سبا ورديت اب عداغاتات بقالعي شيت كم زلو حبريتات حرموصو علم لخوين لغست زخونه ودب مغبا علمن تكال يو اس ايدن نتياب تግራይ كهبو صنح رريت كساف فتح زغبر اقواريص امو كم صنحي ذكر بزحنا يتم بسنكياب موروكو زغاطم من قطقاط مدري هيوتم سانو والقسبات لعل شحن 350 كم زبصحو كغلص انكلو شحن 832 دما فوكسن كبيدن مغداته اغاطيمون كم زلو تغليصو منستر غدايات دحنات وشط هاجر موروكو ابزهاب مغلصي اتم قطقاط مدري 6.8 ريكتر سكير زلكع منبارون كبيد غدات كم زسعبن حبيرلا مجمرتا قصر غدايات كساب 600 بصحو كنت نبره حجغنا مليسي زايد كم زلو يتغليصو اتم قطقاط مدري اب كباب غوبوتات
ኣትላስ ዘጋጠመ ኮይኑ ካብ መራክሽ ንኣንፈት ደቡብ ምዕራብ 71 ኪሎሜትር ርሒቕ ይርከብ። ኣብ 18.5 ኪሎሜትር ዕምቆት ከም ዝተበገሰውን እቲ ሓበሬታ የረድእ። ብሰንኪ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ህንጻታትን ጎደናታትን ጉድኣት ከም ዝበጽሖም ዘርኢ ቪድዮታት ኣብ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሖም ኣለዉ። ብሰንኪ ፍርስራስ ክሳብ ሕጂ ተጸቂጦም ክህልው ይኽእሉ እዮም ዝተባሃሉ ዜጋታት ንምርካብ ድማ ናይ ህይወት ኣድሕን ንጥፈታት ይግበር ከም ዘሎ ዝተገልጸ ኮይኑ ብሰንኪ ዝወረዱ መሃረምትን ክሳብ ሕጂ ሃልዋቶም ዘይተፈልጦም ዜጋታትን ቁጽሪ ህይወቶም ሰኣኑ ክዛይድ ከም ዝኽእል እውን ተገሊጹ ኣሎ። ኮሜዲያን ትሬቨር ኖዋ ደቡብ ኣፍሪቃ ማእከል ስሕበት ቱሪዝም ንኽትከውን ናይ ምውዕዋዕ ስራሕ ንኽሰርሕ 1.7 ሚልዮን ዶላር ንኽኽፈሎ ዝቐረበ ሓሳብ ኣብቲ ሃገር ቁጥዐ ፈጢሩ። ሚኒስትር ቱሪዝም ደቡብ ኣፍሪቃ ፓትሪሽያ ደሌሊ ኣብ ባይቶ እቲ ሃገር ኣብ ዘስማዓቶ መደረ ትሬቨር ኖዋ ኣብቲ 5 ደቂቕ ዝንውሓቱ ንደቡብ ኣፍሪቃ ዘላልም ቪድዮ ንኽርከብ ገንዘብ ክኽፈሎ ከም ዝተወጠነ ኣፍሊጣ። ብዙሓት ሰባት እቲ ባይቶ ድማ እቲ ውጥን ተቃዊሞሞ ናይ ህዝቢ ገንዘብ ከመይሉ ንትሬቨር ይኽፈሎ ዝብል ተቃውሞ የማልዒሎም። ሚኒስትር ቱሪዝም ደቡብ ኣፍሪቃ ብወገና እቲ ገንዘብ ካብ ህዝቢ ዘይኮነስ ካብ ናይ ቱሪዝም ቤት ጽሕፈት ናይ ውልቀ ንግዲ ካውንስል ዝርከብ ከም ዝኾነ ያገሊጻ። እቲ ትካል ንሰብ ብርኪ ጉዕዞ ቱሪዝምን ደቡብ ኣፍሪቃ ዝውክል ኢላ። ገለ ደቡብ ኣፍሪቃውያን ኣብ ማሕበራዊ ሚድያ እቲ ውዕል ውፅኢታዊ ክኸውን ከም ዘይክእል ርእይቶኦም ይህቡ ኣለዉ። ካልኦት ድማ ደቡብ ኣፍሪቃውያን ብሕፅረት ገንዘብ ይሳቀዩ ኣብ ዝርከብሉ ግዜ ከምዚ ዝበለ ውዕል ምትእታው ግቡእ ከም ዘይኮነ እዮም ነቒፎም። ብኻልእ ወገን ድማ ኣብ ሆሊውድ ዓብይ ዝና ዝወነነ ትሬቨር ኖዋ መዋዕውዒ እንተሰሪሑ ኣብ ቱሪዝም ደቡብ ኣፍሪቃ ኣስተዋፅኦ ከም ዝህልዎ ይተኻቲዑ። ኣብዚ ሒዝናዮ ዘለና ዓመት ዜግነት ደቡብ ኣፍሪቃን ስዊዘርላንድን ዘለዎ ትሬቨር ኖዋን ሮጀር ፌደረርን ብሓባር ኮይኖም ስዊዘርላንድ ማእከል ስሕበት በጻሕቲ ዓዲ ንኽትከውን ዝኽእል ናይ ምውዕዋዕ ስራሕ ክሰርሑ ከም ጸንሑ ይፍለጥ። ኣብ ጎኒ ዩክሬን ንምስላፍ ናብ ርእሰ ከተማ ዩክሬን ኪየቭ ዝኸደ ሓደ ብሪጣንያዊ ሞይቱ ኣእዳውን ድሕሪት ተኣሲሩ ኣስከሬኑ ኣብ ውሽጢ ማይ ከም ዝተረኽበ ተገሊጹ። ወዲ 31 ዓመት ጆርዳን ቻድዊክ ኣብ ሰራዊት ብሪጣንያ ካብ 2011 ክሳብ 2015 ኣገልግሉ ነይሩ እዩ። ኣዲኡ ብሬንዳ ቻድዊክ እታ ስድራ ብሞት እቲ ብጆ ዝፍለጥ ወዳ ኣዝያ ከም ዝጓየት ተዛሪባ። ካብ ዝተፈላለዩ ዜጋታት ወጻኢ ዝተኣኻኸበ ሓደ ኣብ ጎኒ ሰራዊት ዩክሬን ዝዋጋእ ሓይሊ ድማ ነቲ ኣስከሬን ብ7 ነሓሰ ናብ ብሪጣንያ ከም ዘለኣኽ ገይሩ። ጠንቅሞት ናይቲ ብሪጣንያዊ ድማ ንምጽራዩ መርመራ ክግበር ምዃኑ ተፈሊጡሎ። ኣዲኡ ንማዕከን ዜና ቢቢሲ ኣብ ዝሃበቶ ሓበሬታ ንሱ ካብ ብንእሽትኡ ወተሃደር ናይ ምዃን ድሌት ከም ዝነበረ ያገሊጻ። ንሳ ወሲኻ ንናጽነት ናይ ምድጋፍን ብኽእለቱ ንኻልኦት ናይ ምሕጋዝን ብርቱዕ ድሌታቱ ካብ ፈለማት ጥቅምቲ 2022 ካብ ብሪጣንያ ናብ ዩክሬን ክኸይድ ገይሩ ወይላ። ብ26 ሰነ ግና ፖሊስ ላንካሻየር ወዳ ከም ዝተቐትለ ከም ዝሓበርዎ ያገሊጻ። ብጽሕፈት ጉዳያት ወጻኢ ኮመንዌልዝ ኣብ ዝቐጸለ መዓልቲ ከም ዘዘራረብዋን እቲ ዝሕዝን ዜና ከም ዘረጋግጾላን ሓቢራ። ወላ እኳ በትንቕ ዘይብል ትብዓቱን ተጻዋርነቱን ሕቡናት እንተኾነ ሞቱ ኣዝዩ ዘጉህዩ ንከምዚ ዝኣመሰለ ሓፂር ዕምሪ ክገልጽ ዝኽእል ቃላት የብለይን ኣዝዩ ፍቑር ነይሩ ክትብል ተዛሪባ። ኣፈኛ ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኮመንዌልዝ ንስድራ ናይቲ ኣብ ዩክሬን ዝሞተ ብሪጣንያዊ ሓገዛት ንገብርን ምስ ሰብ መዚ እቲ ከባቢ ንዘራረብን ኣለና ኢሉ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።